پہلی سورت دوسری سورت جس واسطے موت آبادی جہنم دی خبر دنا ہے فرمایا اما عدونا والمخالف لامرنا عدونا پہلا لفظ فرمایا ساڈا دشمن اہل بیت دا دشمن ہو بھی ہے جڑا قرآن دا دشمن بولو میرے نال اہل بیت دا دشمن وہ بھی ہے جڑا خدا دا دشمن ٹھیک آخ رہا جڑا رسالت دا دشمن جڑا قیامت دا دشمن جڑا قرآن دا دشمن جڑا اسلام دا دشمن جڑا شریعت دے حلال و حرام دا دشمن یہ ساری کیٹاگریز ہیں کافر مشرک منافق مشرک کافر منافق اما ادونا فرمایا ساڈا دشمن والمخالف لامرنا اور ساڈے احکام دی خلاف ورزی کرن والا جدائی جہان چھوڑ رہا ہو سی فہو المبشر بعذاب الابد ملک الموت مرد وقت اسنو ابدی جہنم دی خبر سنا رہا ہو سی مشرک دا ٹھکانہ جہنم کافر دا ٹھکانہ بولو نا تے منافق دا ٹھکانہ منافق دا تے کافر تو بھی تلے فی الدرک الاسفل من النار فرمایا ساڈا دشمن یعنی مشرک کافر منافق جدائے جہان چھوڑ رہے ہو سی مرد وقت ملک الموت اسنو ابدی جہنم دی خبر سنا رہے ہو سی فرمایا ہاں جس بندے واسطے موت امر مبہم ہے تیسرا شخص جس واسطے موت امر مبہم ہے ایک کون شخص ہے ایک کون بندہ ہے جس نو اندل موت اپنے انجام تو آگاہی نہ ہو سی جنو مردے ویلے پتہ نہ لگ سی جو میرا انجام کیا ہو سی عرض کراں جی میرے محترم سامعین میری میں اپنے کولو تے نہیں آکھ رہا میں اپنے مولا دی حدیث سنا رہا اور متوجہ کر رہے اپنے احباب نو امیر المومنین نے فرمایا جس واسطے مرد وقت موت امر مبہم ہو سی فرمایا فہو المومن المصرف علی نفسے فرمایا او مومن جے اپنے نفس تے اسراف کیتا او مومن جے اپنے نفس تے ظلم کیتا اسراف کیتا ظلم کیتا کیا مطلب اس ساری زندگی اپنے آئمہ دے احکام دی پرواہ نہ کیتی شریعت دے احکامات دے عمل نہ کیتا ساری زندگی اپنے آئمہ دے احکام دی خلاف ورزی گزاری فہو المومن المصرف علی نفسے میرے پاسے ویکھو جڑا بندہ اپنے آئمہ دے احکام دی خلاف ورزی کرے او چودہ دا نقصان تا نہیں نہ کر رہا او تا اپنے نفس تے آپ ظلم کر رہے ہے یا نہیں جڑا علی جے امام دے حکم دی مخالفت کر رہا ہوئے جڑا رسول دے لال دے حکم دی مخالفت کر رہا ہوئے یہ ایسا بدبخت ہے جڑا اپنے آپ تے ظلم کر رہے ہیں تائیں مولا نے فرمایا فہو المومن المصرف علی نفسے او مومن جے اپنے نفس تے اسراف کیتا اپنے نفس تے زیادتی کیتی اس بندے واسطے موت امر مبہم ہے مولا اندہ بڑسی کیا ہاں تا مومن ہاں مومن مگر مصرف علی نفس مولا اندہ بڑسی کیا اگلی بات کرن تو پہلے میرے مولا فرمایا فاملو وعتیو او میری محبت دا دم بھرن والے عمل صالح کرو اطاعت خدا کرو فلا تستصغروا عقوبۃ اللہ عذاب خدا نو معمولی نہ سمجھو فلانا چھڑا لے سی تے او بچا لے سی میں سویرے تہجد وی پڑھدا تے او میں بڑا پرہیزگار ہاں تے میرا او فلان نا نا امیر المومنین فرمائے دین عذاب خدا نو معمولی نہ سمجھو فإن من المسرفین من لا تلحقه بشفاعتنا بعد عذاب اللہ بثلاثمائة الف سنا فرمایا کتنے مسرفین ایسے حسن ترے ترے لکھ سال جہنم دا عذاب برداشت کرن تو بعد اس قابل حسن
کہ اللہ انہاں لوگاں نوں ساری شفاعت نصیب فرمائے سی. نہ میرے محترم میں تیری خوش آمد کر کے چار نعرے لوا کے تے اپنی جیب بھر کے تے بس میں چلا جاواں تے تو بھی خوش تے اگلی میری ڈائری بھی فور. میں نہ ڈراما بازیاں چوں کیا لینے, ادھی زندگی تا ادھی تو بھی زیادہ گزاری بیٹھے ہیں. اے تیری واہ واہ تے تیرے نعرے تے تیرے اے خوش آمدائی تا سارا ماحول برباد کیتا, جو قوم عمل تو دور چلے گی, نہ نماز نہ روزہ نہ داری نہ حلال نہ حرام. جو لتا کھا دیا نہ سود نہ پتہ ہے نہ کوئی رشوت آئی جو آیا. میرے محترم سامعین یاد رکھو, علی امام المتقین ہے, علی آوارہ لوگاں دا امام نہیں ہے. کوئی نہ سوء استفادہ کرے, عقیدہ شفاعت مسلم, بلکہ میرے قبلہ و کعبہ حضرت آیت اللہ شیخ محمد حسین نجفی رحمت اللہ علیہ نے احسن الفوائد چچھی طرح میں انہوں نے جملے یادن جنہ دا مفہوم عرض کر رہا. انہوں فرمایا احسن الفوائد دے اندر جملہ تحریر فرمایا, جو کوئی بندہ کہ جو قیامت والے دہاڑے میں تا اپنے اعمال تے بخشا ویسا, میں تا اپنے تقوی پرہیزگاری تے بخشا ویسا. انہوں فرمایا بخشش دے دو ہی طریقے, او آپ مہربانی چا کرے یا 14 دی سفارش نصیب ہو جائے. وہ آپ تفضل چا فرمائے اس واسطے کہ کسے دی بخشش کوئی بندہ رکاوٹ, وہ آپ غفور بھی رحیم بھی. جڑا آپ فرمائیں دے سبقت رحمتی غضبی, فرمایا میری رحمت پہلے میرا غضب بعد, وہ آپ مہربانی چا کرے. اور دوسرا اہل بیت دی شفاعت نصیب ہو جائے. ایندا مطلب عقیدہ شفاعت مسلم, اللہ دا قرآن آدھے منزل لذی یشفع عندہ الا باذنہ, کون ہے جڑا اللہ دے اذن تو بغیر شفاعت کر سکدے. پکائی سمجھ دے پھر میری بات یا کوئی نہ, ایک قرآن دے لفظاں تے غور کر. گندم جے کھانا ہے آخر کوئی نہ کوئی پرک شناختہ بندن سمجھنا تا چاہی دے. آیا مجلس اچ بیٹھا تو بات اٹھ کے ٹر گیا, نہ میرے محترم مجلس اچ بہنا ثواب, مجلس سانس لینا ثواب, لیکن مجلس دا سمجھنا انسان دی ہدایت دا ذریعہ. میرے محترم سامعین ذرا قرآن دے الفاظ تے غور کرنا, فرمایا من ذل الذی یشفع عندہ الا باذنہ, کون ہے جڑا اللہ دی اذن تو بغیر شفاعت کر سکدے. ان لفظاں دی سنگینی تے ذرا غور کرنا, من ذل الذی, کون ہے جڑا اللہ دے اذن تو بغیر شفاعت کر سکدے. ایندا مطلب ہر ایرا وغیرہ تے نتھو خیرہ اتھے شفاعت نہیں کر سکدا. تائیں تک اسے بندے معصوم دے خدمت وچ عرض کیتی, مولا انداز قرآن تو ایسا اندازہ ہوندے جو قیامت والے دن شفاعت نہ ہوشی. فرمایا نہیں, الا باذن, مگر اندی اجازت نال. اللہ استثناء دلیل شفاعت ہے. کچھ ہستی ایسی حسن جنہاں نو اللہ آپ اذن شفاعت عطا فرمائی سی, اس ویلے سائل آکھیا مولا او کون لوگ سن, فرمایا نحنو واللہ المازون لہم یوم القیامہ. اپنے سینے پاک تے ہتھ رکھ کے میرے صادق امام فرمایا, قسم بخدا قیامت والے دن جنہاں نو اللہ شفاعت دی اجازت دے سی, وسا محمد و آل محمد حسین. یا علی سبحان اللہ, میں لگ رہا ہے اور آبی کوئی مومن ہا جب اگلے سوال تو اندازہ ہوں دے یاد ہے مولا قیامت والے دن جدا اذن شفاعت تو نصیب ہو سی, مولا تو سب کمی شفاعت فرمائی سو. میرے مولا فرمایا نحمد ربنا و نصلی علی نبینا, فرمایا سب تو پہلے اس اپنے رب دی حمد کر سائیں جس رب سن لائق شفاعت بنایا. سب تو پہلے اس اپنے رب دی حمد کر سائے جس رب نے سن شفاعت دے قابل بنایا. ونصلی علی نبینا,
پھر اسا اپنے جد نامدار تے درود پڑھسائے منشفا علی شیعہ تینا و محبینا پھر اسا اپنے گناہگار شیعہ دی شفاعت کرسائیں فلا یعد و شفاعتنا فرمایا جلدی اسا شفاعت کرسائیں خالق ساری شفاعت نو رد نہ فرمے سی میرے محترم سامعین مگر میں یہ تک گزارش کی تھی ہر شخص عمل تقوی پرہیزگاری واجبات تے عمل محرمات تو اپنا دامن بچا کے اپنے آپ نو اس قابل بنائے کہ قیامت والے دن مسنو علی تے اولاد علی دی شفاعت نصیب ہو جائے ایک خطبہ نہج البلاغہ دا مختصر دیا میں پڑھنے پر پہلے ایک سلوات تو پڑھو سارے بلند آواز اللہ راضی ہو ایک سلوات اور پڑھو سارے بلند آواز سناوا نا جی خطبہ نہج البلاغہ میرے مولا متقیان نہج البلاغہ امیر المومنین نے ارشاد فرمایا ان اخوف ما اخاف علیکم اسنان اے میری محبت دم بھرن والے میرے محبوں میرے شیعوں میں علی نوں تو آڈے متعلق دو چیزاں دا بڑا خوف ہے مولا فرما رہے میں تو آڈے متعلق دو چیزاں دا خوف رکھنا مولا او کیا خوف تو ساتھ نہ خوف زدہ ہوئے خیبر اچ نہ ہوئے خندق اچ نہ ہوئے بدر تے احد اچ اپنے شیعہ دے متعلق کیوں خوف زدہ فرمایا زمانہ ایسا فاسد ہو سی ٹھیر سارے بندے نہ دو بیماریاں چ مبتلا ہو سن اخلاقی بیماری دو اخلاقی بیماریاں چ کثیر لوگ مبتلا ہو سن مولا او کیا فرمایا طول العمل اتباع الہوا و طول العمل او دو بیماریاں چو پہلی بیماری بندے اپنے خواہش دے غلام حسن اے اخلاقی بیماری لوگ خواہش نفس دے پجاری حسن خواہش نفس دے غلام بنسن و طول العمل دوسری بیماری امیدہ لمیاں رکھسن لمیاں امیداں عزت خیر اس نو پرابلم ہی کدی نہیں نا سمجھ ہن لوگ اتنے خواہش نفس دے پجاری ہو گئے جو کچھ میں چاہنا اوا کچھ ٹھیک نوبت وہیں جا رسی جڑا میں دین آدھا دین بھی اوا ٹھیک جو کچھ میں پہ آدھا ایا عقیدہ ہے او نہیں میرے محترم سامعین تیری خواہش دا نام عقیدہ نہیں قرآن تے 14 دے فرمان دا نام عقیدہ ہے بولو تیری میری خواہش دنا دین لوگ خواہش نفس دے پجاری ہو سن اور دوسری بیماری طول العمل امید علمیہ رکشن ذرا دیکھ ذرا اپنی سوسائٹی چ اور بلکہ ہر بندہ میرے سمیت اپنا محاسبہ کرے کتنی علمیہ امیداں ہے جی مربے تے جائیداداں تے فیکٹریاں اے میں اولاد واسطے اے بڑا جاواں اولاد واسطے بنا رہا تے وقت اگلی فکر ہوں میں پوتریا واسطے اے بنا جاواں جو پوتریا واسطے بھی بن گیا ہوں میں پر پوتریا واسطے او لمبیاں امیداں سبحان اللہ تائیں میرے مولا امیر المومنین نے نہج البلاغہ ارشاد فرمایا جس تین رزق دیتا کل تیری اولاد دے رزق تو غافل ہو سی بولو جس تیرے واسطے رزق دے اسباب مہیا فرمائے ہن کل تیری اولاد دے رزق تو غافل ہو سی تائی فرمایا اگر کال کوٹھڑی یہ چی بندہ بند ہو جائے جدا پوچھنا لے پوچھیا مولا ہونے دا رزق تو آسی فرمایا اٹھو جتھو موت آسی دے دے اختیار اچ موت اون دے اختیار اچ ہی رزق فرمایا مت تباع الہوا میرے پاس سے دیکھو ایک پر لیکن پہلے ایک سلوات پڑھو سارے بلند آواز برادر محترم دی صحت و سلامتی درازی عمر وستے بار دیگر باواز بلند سلوات
اس بیماری دا نتیجہ پتہ ہے کیا ہوسی؟ جڑا خواہش نفس دا غلام ہوسی۔ امت تباع الہوا فیسد عن الحق، جڑا خواہش نفس دا غلام ہوسی، خواہش نفس اسنو حق تو دور کر دے سی۔ خواہش نفس دا غلام حق و حقیقت تو دور ہوسی، او حق نو حق نہ حق سکسی، او سچ نو سچ نہ حق سکسی۔ کوئی نہیں سمجھ دے پہ میری بات؟ جڑا بندہ اپنی خواہش نفس دا پجاری ہو سی، او بھائی جان حق و حقیقت تو دور چلا ویسی۔ وَأَمَّتُ لُلْعَمَلْ فَيُنْسِ الْآخِرَةِ، لمیاں امیدہ دا نقصانی ہو سی، لمیاں امیدہ رکھن والا بندہ آخرت نو بھلا دے سی، انو آخرت فراموش کر، آخرت نو فراموش کر دے سی۔ سبحان اللہ، میرے مولا امیر المومنین نے فرمایا، میری محبت دا دم بھرن والو، سمجھو جس دنیا دی رنگینی اج تو بد مستے، تے تو اپنے خواہش نفس دا پجاری ہو چکے، تے لمبیاں امیدہ رکھ دیں۔ آ علی تو پوچھ اس دنیا دی حقیقت کیا ہے۔ میرے مولا نے آز راہ مثال بیان فرمایا، جی میں بھریا ہویا برتن پانی دا مثلاً زمین تے سچ دیتا جائے، تو پھر برتن اچ کدائیں کدائیں پانی دی تری دے آثار رہ ویندن۔ علی دے نظر اچ دنیا دی ایہو حقیقت، تو جس آخرت تو تو مو موڑی ودیں، ہم فی آ خالدون، فرمایا تو ہمیشہ رہن والا جہان۔ آ علی دا واسطے نصیحت سن، فرمایا الیوم عمل ولا حساب، غدن حساب ولا عمل۔ فرمایا آج روز عمل ہے، روز حساب نہیں ہے، مرن تو بعد حساب ہو سی تے عمل نہ ہو سی۔ بلکہ میں اس انہ لفظانو اس مفہوم اچ عرض کردا رہنا، ہر بندہ دنیا دے کمرہ امتحان اچ، دنیا دا پیپر تے پرچہ حل کرن واسطے اللہ نے اودے ہاتھ اچ دیتا، آجا تائیں ممتحن آیا نہیں، پرچہ ہاتھ چو گیا نہیں۔ اگر زندگی اچ پرچہ حل کریں دیا، کوئی بندہ غلطی کر بے، موقع ہے توبہ دے پانی نال مٹا سکدے۔ کل ملک الموت آ گیا، پرچہ ہاتھ چو چلا گیا، غدن حساب والا عمل، پھر حساب ہو سی عمل، عمل نہ ہو سی۔ میں جناب نو جڑی زحمت دیتی ہے، اے میرا آواز نصیحت، سب تو پہلے اپنے نفس نالے، بعد وچ اپنے احباب نالے، میں بھی تہن سب نو اللہ تعالی مقصد تخلیق دے مطابق زندگی بسر کرن دی توفیق عطا فرمائے۔ اللہ کرے او بندہ جڑا اہل بیت دی محبت دا دعویٰ کر دے، اللہ کرے ان دی زندگی بھی اہل بیت دے حکم دے مطابق گزرے۔ ہاں اللہ کرے اس میں شعور ہوئے جو یہ احکام شریعت بچاؤن واسطے جنگلاں چ رلیاں بطول دیاں تھیاں۔ اٹھاوی رجب مدینہ تو لے کے کربلا حسین دی شہادت تک سارے مصائب ایک طرف، علی دی دھی دا برکہ ایک طرف۔ ایک ریکویسٹ پہ کردہ نہ آتی بن بڑے بڑے مضمونہ دا، نہ آتی بن جذباتی تے نفسیاتی ٹوٹ کے آدھا۔ خدا قسم ایک سید زادے دے جملے اکثر عرض کردہ رہنا، وعدیوں دے نگر مومن معرفت دی سٹیج دے آ جائے نا، جو اندے دل اچ قبر حسین ہوئے، اندے گریہ واسطے چار لفظ کافی، حسین، کربلا، زینب تے شام۔ اللہ تواریاں دھیاں دے پردے سلامت رکھے۔ کوئی نہیں لمبا پڑھنا، میں دو دے دو لفظ پڑھنے۔ درد مندو اولاد علی چو دو ہستیاں ایسیاں ہن،
ਇੱਕ ਦੀ ਸ਼ਕਲ ਅਲੀ ਵਾਂਗ ਹਾਈ, ਇੱਕ ਦਾ ਲਹਿਜਾ ਅਲੀ ਵਾਂਗ। ਪਤਾ ਨਹੀਂ ਮੈਂ ਪਹੁੰਚਾ ਲਿਆ ਲਫ਼ਜ਼, ਇੱਕ ਵਾਰੀ ਫਿਰ ਆਖਾਂ, ਔਲਾਦ ਅਲੀ ਚੋ ਦੋ ਔਲਾਦਾਂ ਐਸੀਆਂ ਨਾ ਮੇਰੇ ਮੌਲਾ, ਇੱਕ ਦਾ ਚਿਹਰਾ ਅਲੀ ਵਾ, ਦੂਸਰੀ ਹਸਤੀ ਉਹ ਆਈ ਜਿਹਦਾ ਲਹਿਜਾ ਅਲੀ ਵਾ। ਮੇਰਾ ਖਿਆਲ ਹੈ ਬਜ਼ੁਰਗ ਤਾਂ ਸਮਝ ਗਏ, ਸ਼ਾਇਦ ਬੱਚੇ ਨਹੀਂ ਸਮਝੇ, ਨਾ ਸਮਝਾ ਲਵਾਂ ਮੈਂ। ਜਿਹਦਾ ਚਿਹਰਾ ਅਲੀ ਵਾਂਗ ਹਾ ਉਹ ਮਰਦ ਹਾ, ਜਿਹਦਾ ਲਹਿਜਾ ਅਲੀ ਵਾਂਗ ਹਾ ਉਹ ਅਲੀ ਦੀ ਇੱਜ਼ਤ ਅਲੀ ਦੀ ਆਈ। ਸੁਭਾਨ ਅੱਲਾ। ਸਾਦਾਤ ਮੋਮਿਨੀਨ, ਮੈਂ ਆਖਿਆ ਜਿਹਦਾ ਜਿਹਦੀ ਸ਼ਕਲ ਸੂਰਤ ਅਲੀ ਵਾਂਗ ਹਾਈ ਉਹ ਮਰਦਾ, ਜਿਹਦਾ ਲਹਿਜਾ ਅਲੀ ਵਾਂਗ ਆ ਉਹ ਮਸਤੂਰ ਆਈ। ਪਤਾ ਨਹੀਂ ਉਹ ਆਖਿਰ ਤੱਕ ਮੇਰੀ ਨਿਗਾਹ, ਸ਼ਾਇਦ ਸਾਰੇ ਬੰਦੇ ਅਜਾ ਮੁਤਵਜੇ ਨਹੀਂ ਹੋਏ, ਮੈਂ ਖੋਲ ਕੇ ਚਾਰਜ ਕਰਾਂ, ਜਿਹਦੀ ਸ਼ਕਲ ਸੂਰਤ ਅਲੀ ਵਾਂਗ ਆਈ ਉਹਦਾ ਨਾਮ ਅਬਾਸ ਆ, ਜਿਹਦਾ ਲਹਿਜਾ ਅਲੀ ਵਾਂਗਾ। ਸੁਭਾਨ ਅੱਲਾ। ਉਹ ਜ਼ਹਰਾ ਦੀ ਇੱਜ਼ਤ ਅਲੀ ਦੀ ਜ਼ੈਨਬ ਅਲੀ ਆਈ। ਅਰਮਾਨ ਤਾਂ ਮੈਂ ਹੁਣ ਪੜ੍ਹਨੇ, ਔਲਾਦ ਅਲੀ ਚੋ ਜਿਹਦੀ ਸ਼ਕਲ ਅਲੀ ਵਾਂਗ ਆਈ ਤੇ ਜਿਹਦਾ ਲਹਿਜਾ ਅਲੀ ਵਾਂਗਾ, ਉਮਤ ਸਭ ਤੋਂ ਜ਼ਿਆਦਾ ਅਲੀ ਦੀ ਔਲਾਦ ਚੋ ਇਹਨਾਂ ਦੋਵਾਂ ਹਸਤੀਆਂ ਨੂੰ ਮਾਰੇ। ਇਹ ਦੱਸਣਾ ਬਈ ਜਿਹਦੀ ਸ਼ਕਲ ਸੂਰਤ ਅਲੀ ਵਾਂਗ ਆਈ ਉਸਨੂੰ ਕਿਤਨਾ ਮਾਰਾ ਨੇ। ਮੇਰਾ ਖਿਆਲ ਹੈ ਮੈਂ ਥੋੜੀ ਜਿਹੀ ਤਫਸੀਲ ਪੜ੍ਹਨੀ ਪਾਸੀ, ਉਹ ਏਡਾ ਜ਼ਖਮੀ ਆ ਜੋ ਉਹਦੀ ਲਾਸ਼ ਚਾਵਣ ਦੇ ਕਾਬਿਲ ਨਹੀਂ। ਜਿਹੜੇ ਸਹੀ ਮਸਾਇਬ ਸੁਣ ਕੇ ਰੋਣ ਦੇ ਆਦੀ ਹੋ, ਮੁਹੱਕਕ ਉਲਮਾ ਲਿਖੇ ਨਾ, ਮੁਹੱਕਕ ਉਲਮਾ ਲਿਖੇ, ਜਦ ਆਇਮ ਨਾ ਇਮਾਮ ਮਜ਼ਲੂਮ ਅਬਾਸ ਦੀ ਲਾਸ਼ ਤੇ, ਯਾਰ ਮੈਂ ਬੁਖਲ ਨਾ ਕਰਾਂ, ਇੱਥੇ ਬੜੇ ਦੋ ਦੁਖੇ ਲਫ਼ਜ਼ ਫਰਮਾਏ, ਪਹਿਲਾ ਅਲਾਨਿਮ ਕਾ ਸਾਰਾ ਜ਼ਾਹਰੀ ਅਬਾਸ, ਹੁਣ ਮੇਰੀ ਕਮਰ ਟੁੱਟ ਗਈ, ਵਕਲਤ ਹੀਲਤੀ, ਬਜ਼ੁਰਗੋ ਦੂਜਾ ਲਫ਼ਜ਼ ਫਰਮਾਇਆ, ਹੁਣ ਮੇਰੀਆਂ ਤਜਵੀਜ਼ਾਂ ਮੁੱਕ ਗਈਆਂ। ਔਰ ਦੂਸਰਾ ਜੁਮਲਾ ਅਬਾਸ ਦਾ ਜ਼ਖਮੀ ਸਰ ਚਾ ਕੇ ਝੋਲੀ ਚ ਪਾ ਕੇ ਫਰਮਾਈਂਦੇ, ਜਿਹੜੀਆਂ ਅੱਖੀ ਤੇਰੇ ਆਸਰੇ ਤੇ ਸਮਝਦੀਆਂ ਨੇ ਉਹ ਅੱਜ ਤੋਂ ਬਾਅਦ ਨਾ ਸਮਝੇ। ਬਜ਼ੁਰਗੋ ਜਬ ਤੱਕ ਗਾਜ਼ੀ ਜ਼ਿੰਦਾ ਰਹੇ ਅਲੀ ਦੀਆਂ ਧੀਆਂ ਆਰਾਮ ਕੀਤੇ, ਜਦਾਂ ਸ਼ਾਮੇ ਗਰੀਬ ਆਈ ਆਪ ਖੇਮੇ ਦੀ ਸੜੀ ਹੋਈ ਚੋਪ ਚਾ ਕੇ ਪਹਿਰੇ ਵਧੀ ਦਿੰਦੀ ਆਈ, ਆਦੀ ਵਧੀ ਆਈ ਅਲ ਹਾਫਿਜ਼ ਅਲ ਹਫੀਜ਼, ਪੜ੍ਹਨ ਵਾਲੇ ਪੜ੍ਹਦੇ ਨਾ, ਜੋ ਗਾਜ਼ੀ ਫਰਮਾਇਆ ਮੇਰੀ ਲਾਸ਼ ਖੇਮੇ ਨਾ ਲੈ ਜਾਵੇ ਆਏ, ਮੈਨੂੰ ਬੱਚਿਆਂ ਤੋਂ ਸ਼ਰਮ ਆਉਂਦੇ, ਮੈਨੂੰ ਮਸਤੂਰਾਤ ਤੋਂ ਹਯਾ ਆਉਂਦੇ, ਮੁਹੱਕਕ ਉਲਮਾ ਲਿਖਿਆ ਨਹੀਂ ਇਹ ਨਾ ਹੀ ਵਜ੍ਹਾ, 4000 ਤੀਰ ਅੰਦਾਜ਼ ਤੀਰ ਮਾਰੇ ਹਨ, ਉਮਲ ਬਨੀਨ ਦੇ ਪੁੱਤਰ ਦੀ ਲਾਸ਼ ਏਡੀ ਜ਼ਖਮੀ ਆਈ ਜੋ ਚਾਵਣ ਦੇ ਕਾਬਿਲ ਨਹੀਂ, ਗਰੀਬ ਸਜਿਓ ਚਾਵੇ ਆ ਲਾਸ਼ ਖਬਿਆ ਜਲਦੀ। ਅਜਰੋ ਕੁਮਲ ਅੱਲਾ, ਮੈਂ ਕਿਹਾ ਦੋ ਹਸਤੀਆਂ ਔਲਾਦ ਅਲੀ ਜੋ ਜਿਨ੍ਹਾਂ ਨੂੰ ਉਮਤ ਬਹੁ ਮਾਰੇ, ਇਹ ਹਾ ਉਮਲ ਬਨੀਨ ਦਾ ਲਾਲ ਅੱਬਾਸ। ਹੁਣ ਮੈਂ ਅਗਲਾ ਜੁਮਲਾ ਪਿਆਦਾ, ਦੂਸਰੀ ਹਾਈ ਅਲੀ ਦੀ ਇੱਜ਼ਤ ਅਲੀ ਦੀ ਜ਼ੈਨਬ ਆਲੀਆ, ਕਿਤਨਾ ਮਾਰੇ ਉਮਤ, ਨਾਨੇ ਦੀ ਕਬਰ ਤੇ ਆ ਕੇ ਆ ਦੇ ਆਈ ਨਾਨਾ, ਏ ਗੈਰ ਮਹਿਰਮ ਨਾ ਹੋਵੇ ਨਾ। ਅਜਰੋ ਕੋਮਲ ਅੱਲਾ, ਨਹੀਂ ਮੇਰਾ ਖਿਆਲ ਹੈ ਮੈਂ ਸਾਰਿਆਂ ਨਾਲ ਰਲਾਵਾ ਜਾ, ਦਰਦ ਮੰਦਾ ਨਾਨੇ ਦੀ ਕਬਰ ਤੇ ਆ ਕੇ ਪਹਿਲਾਂ ਸਲਾਮ ਕੀਤਾ, ਸਲਾਮ ਕਿਆ ਦੇ ਆਈ ਨਾਨਾ, ਸ਼ਾਮ ਦੀ ਮੁਸਾਫਿਰ ਦੀ ਦਾ ਸਲਾਮ,
इन्नी नाइया तुन इलेकल हुसैन नाना मैं दसनाया मैं हुसैन बराइया थोड़े घर बसते रहन भाई जिड़े जवान लो पयो शाला जवानिया मारो मेरा ख्याल है मैं अगले जुमले भी पढ़ देवा अक्सर पढ़दा रहना किबला काबा फरमाइंदे हन नाने दी कबर ते आखे आदि आई नाना धीआं इतनिया रुनिया नी जो अखी जख्मी हो गई हां तू तो मैं कितना रो सकदे आदि आई नाना धीआं इतना माथम की तई जो सीने जख्मी हो गए नाना साडे मर्द मारे गए मुअतफालुना मजबूहत नाना साडे छोटे छोटे बाल जबा हो गए हुण रो के आदि आई नाना तू प्यो है मैं धीआ गैर महरम न होना मैं तेनो कांड दे निशान नाना मैनो अकबर दा कातिल ताजिया ने मरे दारे नाना मैनो गाजी दा कातिल नेजे मरे दारी है मैं आदि रही ना मारो मैं मोहम्मद धीआ सुभान अल्लाह अल्लाह भाई तुहाड़ियां कोका जी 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 मैं लख दफा का मैं लख दफा जी जी भाई मैं फिरा दा दिया नाना तू प्यो है मैं धीआ नाना गैर महरम न होवे ना मैं तेनो कांड दे निशान वेख नाना मैं फिरावा दे कातिल ताजिया ने मरे दे रे मैनो पुत्रां दे कातिल ने जे जड़े सैयद बैठे हो मैं माफी दे सो रोंदी रोंदी नाने दी कबर ते जान भई है नाने दी कबर नो हा ना लाया रो के आदि आई नाना अबू सुफियान दिया नुआ ते धिया महला च बैठिया असा तेरिया धिया से कदी कूफा दा दरबार सदके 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 जी आखरी जुमला ते अपने बिरादर मोहतरम नु हक देवा रो के आदि आई नाना मैं हर दुख भूल नाना तेरी धुई नु दो अरमान ना भूल से पहला अरमान नाना मेरा हुसैन वहदे दरिया ते तसव रो के आदि आई नाना दूजा अरमान जेड़ा तेरी धी नु ना भूल सी मैं ज़ैनब नु यजीद नाल बोलना पैगी नाना बदमाशा दी भीड़ आई ढोल वगदे पया ना हरामी नचदे वजदे ना इशारे करके आ दिया ना आओ बागी दिया भेड़ा मैं आदि रहिया मैं नमाजी दी भेड़